سچو عشق ڪري ڏس. خدا جو قسم هي دنيا وسري ويندئي. ڀاء پلاند ۾ موت ٿو گهري، تنهنجي ڀاء جو سر. افسوس هن محبت گهڻن جا گهر تباهه ڪيا. مان بغاوت ڪندس اهڙن رشتن سان جن جي اکين تي ڪاري پٽي ٻڌل آهي. ڏيس گهٽو گهٽو ڏيس يا مان ماريس. مان پنهنجو پاڻ کي باهه ڏئي. ڪندس پورو لڏو ئي لٺ. اهو ميڪ اپ ۽ سرخيون هڻڻ هاڻي بند ڪر. ڪيئن نه هاريا همت، منهنجي ڀاء جي زندگي جو سوال آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا. علي مراد، پياري ڇو ناهي؟ مان اڄ نه ڪاوڙجي پيومانو نه، اصلي ڏيهن کي ڏس ڏيندو. علي مراد، حاڪم وڏو خارباز ماڻهو اٿو، عزت سان ان کي رشتو ڏئي جان ڇڏايو. پيو نه ڳالهه ڳچي ۾. تون وچ ۾ نه ڳالهاء عاشق. مون کي تنهنجي خبر آهي، تون ڪيترو چڱو مڙس آهين. ٺهيو هاڻي ٺهيو، تنهنجي غيرت جي مون کي خبر آ. سڄي ڳوٺ مان مون کي اها خبر پئي آ ته تون مون مان تر جيترو راضي ناهين. علي مراد، حاڪم جي ته خبر آ، جنهن ضد تي چڙهي ته ضد تان لهي ئي نه. ها علي مراد، منهنجي ضد جي ته خبر اٿئو نه. اچ عاشق. منهنجي محبت جي شادي ٿي وئي ۽ توهان دوستن منهنجي لاء ڪجهه نه ڪيو. توهان سڀئي جيڪڏهن ان ڏينهن مون کي نه سمجهايو ها ٿي سگهي پيو مان ريشما کي سمجهائي وٺي اچان ها. سٺو ٿيو جو ڇوري شادي ڪري وئي، جان ڇٽي پئي، نه ته وري تون ڀڏو ڪم ڪرين ها ۽ سڀ مسئلن ۾ اچي وڃون ها. ها ادا، بابا صحيح ٿو چوي، تون به صبر کان ڪم وٺ، الله ڀلي ڪندو. ادا سارنگ وقت واري جيان وهي ويو آهي هاڻي ان کي ياد نه ڪر ته سٺو آهي. سارنگ ان ۾ اسان جو ڪو به ڏوهه ناهي. تون هل اسان توسان اڄ به گڏ آهيون ڇا ڪرڻو آهي. جڏهن سڀ ڪجهه ختم ٿي ويو آهي هاڻي ٿا چئو ته اسان تنهنجي لاء ڇا ڪيون؟ هاڻي مون کي زهر کڻي آڻي ڏيو جو مان پي مري وڃان. ڇٽي پئي بابا ۽ ادي جي جان. سارنگ، تون منهنجو دوست آهين، مان سڀ ڪجهه برداشت ڪري سگهان ٿو، پر تنهنجي اکين ۾ ڳوڙها نه. سارنگ، اهو مون ولي داس جو توسان واعدو آهي. تنهنجي محبت کي مان تو وٽ ضرور پهچائيندس، پوء ڀلي جان هلي وڃي. سڀ منهنجا دشمن ٿيا آهو، سڀ. هاڻي جيڪو ٿيندو، مان پاڻ منهن ڏيندس، توهان کي ڪجهه ناهي ڪرڻو. ۽ مان پنهنجي ريشما کي زندان مان ڪڍي وٺي ايندس، اهو منهنجو ضد آهي. ولي دادا، مان توکي ٻانهون ٿو ٻڌان. ڇڏيو هنن دشمنين کي، ڇڏيو هنن جنگن کي. مون سان جيڪو به ڪجهه ٿيو آهي نه، ان دودي ڪيو آهي، دودي. هاڻي مان ڄاڻيان ۽ دودو. مقدر پنهنجي هٿن جا نه ٺاهي سارنگ. جنهن طرف تون رخ پيو ڪرين، ان طرف موت اٿئي موت. بس بابا بس. اڄ به مون کي ياد آهي سردار خان منهنجو ڪارو منهن ڪري سرگس ڪرايو آ. اڃا تون چئين ته چپ ڪري ويهان. دودي جو ايڏو تو تي ظلم ڪيا ته مان ڪيئن برداشت ڪيان. هاڻي مان ذري ذري جو حساب وٺندوسان. ها ادا، هاڻ پنهنجو مقدر پنهنجي هٿن سان ٺاهه. ادا محرم، مان محبت ڪئي آ محبت، ان ۾ هاڻي مران يا جيان، منهنجو آ مقدر. جيڪو مون سان حشر ٿيو. ان کان بھتر بابا موت به ناهي هوندي. پوء ڪيئن مان سردار ۽ دودي کي بخش ڪيان؟ هاڻي مان مران يا دودو، ڏٺو ويندو. سارنگ تون اسان جو دوست آهين، تنهنجي هر ضد کي مان پورو ڪندس. ها سارنگ، تون به هاڻي ان ضد کي ڇڏ. مون کي هاڻي موت قبول آ، پر دودي ۽ سردار خان جو پهريان سر کڻندس. واھ ڪالو ڪان تنهنجي چور واھ. آهستي هل آهستي هل پوڙهو مڙسين هن پير ترڪي اتان عضوو ٽٽندي خبر ئي نه پوندئي. الائي ڇو ٿو سي منهنجو پير ائين ترڪي. پٽ ڳاوا گيهه کاڌل اٿئي منهنجا ڳاوا گيهه. هيڏي ڏس، پورا ڏند منهنجا نيش لڳا پيا اٿئي نيش. ۽ تون وري مون کي پوڙهو ٿو چئين. اڙي ڇا ۾ مان پوڙهو آهيان؟ مان ته پٽ جوان لڳو پيو آهيان. جوانيء جي اڃا پهرين ڏاڪي تي قدم رکيو اٿم، پهرين ڏاڪي تي. اهو جوانيء جو تنهنجو پهريون ڏاڪو آهي. هل ڀاء، ايڏو ڪوڙ. تنهنجي جواني. بلي سائين تون به ڄائو هوندين. ماڻهي مٿو ٻڌو هوندو ڳوٺان هو جمالو. هو جمالو ڳايو هوندو. اڙي مور، اڙي مور، مون کان مڙ، مون کان ٻيلي پاسي ٿي لڳ. مان ڏاڍو ڏنگو مڙس آهيان. مان نه جنهن کي ماريو يا ڪٽيو جوانيء ۾، اڄ ڏينهن تائين اهي سڌا ٿي ڪونه ٿا هلن. ڪي لولا آهن ته ڪي وري لنگڙا. پهريون پنهنجي ڄنگهه ته صحيح ڪر. پاڻ منڊو ٻين کي ٽنڊو بڻائي. منهنجي ڳالهه ٻڌ، مان به جن کي ماريو آهي نه، اهي اڄ تائين صحيح ڪونهن. هن ڄنگهون جن ۾ ائين لڙکڙائيندو ويندو هئين، اهڙي ڪهاڙي اتواري ڏيندومانء جڏهن مرندين نه، ڳوٺ وارا به ڪانه دٻو ڪونه کائيندئي، چوندا هي مرواڻ موهه چڱو آ. صحيح چيومانس نه؟ تون منهنجي پاسي هل. اڙي مور، مور، اڃا منهنجي مرڻ جو ڪو پروگرام ڪونهي. پهرين ته مان حاڪم خان کي ٻوڙون ٻڌرائي شادي ڪرائيندوسانس، لائون لهرائيندوسانس، لائون. پوء خبر اٿئي ڇا ٿيندو؟ اڃا منهنجو وڏو پروگرام اٿئي پٽ، ٻڌندي ته اصلي اندر ئي سڙي ويندي. خبر اٿئي ڇو؟ اڃا مان ٻي شادي ڪندس پٽ، ٻي شادي. هاڻي ويٺو سڙو ئي پچ. الاڙي مان پنهنجا ڪن پٽيان. اڙي ڪو آهي جيڪو مون کي بندوق هڻي، مان مري وڃان اڃا اهڙو ظلم ٻڌان. ڪالو جي تون ٻي شادي ڪئي نه ته بندوق هڻندي دير نه ڪندومانء. پوء ڀلي منهنجي ڀيڻ بيواهه ٿي وڃي ته مون لاء جان ڇٽندي نه. اڙي تون ته هاڻي بس ڪر، ويٺو ٿو ڊاڦ ڪرين. اڙي مور جيڪو تو ٻڌو نه سو صحيح ٻڌو. مان ٻي شادي ڪندس ۽ ڌوم ڌام سان ڪندس. سڄو ڳوٺ، سڄي ڳوٺ جون مايون نچنديون پٽ، گانا ٻڌبا، ميندي لڳندي، اهي آواز ٻڌندي پٽ، پنهنجي ڪنن سان اهي آواز ٻڌندي. لنگور جي شادي وري ڪنهن ٻي حور سان ٿيندي، هن ڪاري ڪمي جي شادي ٿيندي ۽ مان ڪنوارو مري ويندس. اڙي ڪير ٿو چئي تون ماڻهو آهين؟ ها تون شيطان آهين، ابليس. اڙي شيطان جو ته رڳو نالو بدنام آهي، اصلي شيطان ته تون آهين، جو تون منهنجي خوشين ۾ کنڊر ٿو وجهين، کنڊر. اڙي اڙي مون کي ڳالهه ته ٻڌاء. تون نه پنهنجو پاڻ کي مور ٿو سڏائين. مون کي صرف اهو ٻڌاء ته تون ڪهڙي پاسي کان مور ٿو لڳين، ٻڌاء. مان پاڻ کي مور ڪونه ٿو چوان، پورو ڳوٺ مون کي مور ٿو چئي ۽ منهنجي جيجل به مون کي مور ٿي چئي. اڙي مان ته چوان ٿو ته تون مور گهٽ واو چمڙو ٿو لڳين. جيجل هي مون کي چمڙو ٿو چئي. اڙي او ٻڌو اٿئي نه پهاڪو. ڪهڙو؟ ويا مور مري، اڄ نه رهيو هيڪڙو. او جيجل ظلم ري قهر يا سي. ڪي به اهڙا شعر ٿا ٻڌائين قيامت نه ٿي اچي. جيجل ظلم. هاڻي جيجل کي اچي منهنجا سلام چئو پٽ. اڙي هلي آ، تو به ڏاڍو تپايو آ. ادا سائين توهان ايڏا پريشان ۽ توهان جي اکين ۾ ڳوڙها ڪنهن جي ياد ۾ پريشان آهيو؟ ها سلمان ڪڏهن ڪڏهن يادن جا هزارين وهڪرا دل جي طرف وهي پوندا آهن ۽ اهي ڇوليون. اکين ۾ تري اينديون آهن. ادا سائين، هر شيء اسان وٽ موجود آهي. رات، ڀاڳ، پئسو، ڏوڪڙ، دولت، شهرت. پوء اهو ڪهڙو ڪنڊو آهي، جيڪو توهان جي دل کي آزاري ٿو؟ جهانگير خان، جنهن کي بابا ننگر خان جني ڌار ڪيو آهي. مان ان جو ازالو پيو ڀوڳيان ۽ مان ان ازالي کي ختم ڪرڻ ٿو چاهيان، جنهن سان مون کي سڪون ملي. ٺيڪ آهي ادا سائين ٺيڪ آهي پر جهانگير خان ۽ ان جا ڀائر واسينگ نانگ اٿئي، جن کي تون کير پياريندين اهي توکي ئي ڏنگيندا. اهي توکي ۽ مون کي به هڪ ڀاء سمجهندا آهن. مان سردار آهيان. منهنجو فيصلو اهو آهي ته مان حق ڪيان. پوء دشمن هجي يا دوست، پنهنجو هجي يا پرائو. مان چاهيان ٿو ته مان اهڙو فيصلو ڪيان، جيڪو اسان ٻنهي کي گڏ ڪري. مان چاهيان ٿو ته هڪ ئي ٽيبل تي گڏجي ماني کائون. اهو حق جو فيصلو آهي. ادا سائين دنيا مون ڏٺي آهي پر جهانگير خان چوي ٿو ته ٻنهي ڳوٺن جي پڳ منهنجي مٿان هجي. پوء ڇا توهان پنهنجي پڳ لاهي جهانگير خان جي مٿان رکندو؟ جيڪڏهن توهان هن ڳالهه ۾ راضي آهيو ته مان اشهد راضي آهيان. بابا ننڍو مان وڏي ڳالهه، توهان هڪ چڪر ته جهانگير خان وٽ وڃو ته هو توهان کي ڪهڙي موٽ ٿو ڏئي. نورل تون ڇا ٿو چاهين ته اسان پنهنجي پڳ لاهي هنن جي پيرن ۾ رکون؟ هنن کان معافي وٺون؟ هو ويڳا آهن. بابا ننگر خان هن کي جدا ڪري اهو فيصلو صحيح ڪيو ۽ هو ان جي لائق آهن. سلمان، هوش ڪر، تون هي ڇا ٿو چوين؟ هو اسان جا ڀائر آهن، ڀائر. ادا سائين هو اسان جا ناهن ڀائر، ناهن ڀائر اسان جا. هو توهان تي حملو ڪرائي چڪا آهن، پوء به چئو ٿا اسان جا ڀائر آهن. مان وري به چوان ٿو ته هو اسان جا ڀائر آهن، هڪ پيء جو خون آهن، تون نٿو سڃاڻين. توکي رشتن جي سڃاڻپ ئي ڪانهي سلمان، تون اڃا ٻار آهين، ٻار. مان سڀ ڪجهه ڄاڻيان ٿو. جهانگير خان ٻنهي ڳوٺن جو چڱو مڙس ٿيڻ ٿو چاهي. پر ادا سائين اها ڳالهه مون کي پسند ناهي. سلمان، بابا تون هي ڇا ٿو چوين؟ توهان سڀ ننگر خان جا ته پٽ آهيو. بس نورل بس! اهي پنهنجا دليل پاڻ رک. نوڪر آهين نوڪر ٿي رهه. مالڪ بڻڻ جي ڪوشش نه ڪر. پري ٿي مون کان. سلمان! سلمان! تون بدتميز ٿي ويو آهين. توکي رشتن جي سڃاڻپ ناهي رهي. ويهو چاچا سائين ويهو. يار وقار شادي جون لک لک مبارڪون هجنئي. دعوتون کائي ڪئي ازل ڊرو ڪيا هوندئي. بھرحال ڀاڳن وارو آن جو پسند جو پرڻو ڪيو اٿئي. خير مبارڪ يار محبت جي شادي ڪرڻ ۾ مزو ئي ٻيو آ. تڏهن ته مان چوندو آهيان محبت ڪريو ۽ محبوب کي حاصل ڪريو. يار وقار پڪ پيرن تي پڙ باسيا هوندئي يا ته ماء جي دعائون گڏ ٿئي جو پنهنجي سڳي سوٽ سان شادي ڪئي اٿئي. بهرحال لک لک مبارڪون هجن يار. يار پيرل مقدر جنهن سان جنهن کي ملائي. يار ڀاڳن وارو آهين جو پسند جو محبوب مليو اٿئي. وقار، زندگيء جي باري ۾ اڳتي لاء ڇا سوچيو اٿئي؟ سوچان ٿو ته شهر وڃي پرائيويٽ نوڪري ڇڏي ۽ پنهنجو ڪو ننڍو ڪاروبار ڪريان. باقي زندگيء جا پل پنهنجي محبت سان وڃي اتي گذاريان. هتان جو ماحول رڳو جهيڙا ڦڏا مون کي پسند ناهي. وقار تون صحيح ٿو چوين. من گهريو محبوب مليو اٿئي. سچ پڇين ته جٿي به ويندين نه سڪون جي زندگي گذاريندين. ها پنهل، منهنجي دعائون توسان گڏ آهن ۽ توکي پنهنجي محبت ملي ويندي. يار وقار، سڀني جا ڀاڳ تو جهڙا نرالا ٿورئي هوندا. وقار، جي شهر وڃين ته واپس ورڻ جي ڪجانء. ها وقار، بس دعا ڪجانء. دعا ڪجانء ته اسان جي دل جون اميدون به پوريون ٿي وڃن. مان جيڪو هن ظالمن جي قيد مان آزاد ٿي آيو آهيان، صرف جان زيب جي ڪري. جان زيب، يار معاف ڪري ڇڏجان. اسان توکي غلط سمجهيو ۽ تنهنجي وڏي مهرباني جو تو اڄ بچپن جي ياري نڀائي آهي ۽ توکي مڃيوسين تون واقعي ياري جو ڪنڌار آهين. مهران خان، هاڻي ته منهنجي ياريء تي شڪ ڪونه اٿئو نه؟ نه جهانزيب خان نه، تون ياري جو ڪنڌار آهين، پر تنهنجي پيء جي ان ڪرتوتن جي ڪري اسان تو تي شڪ ڪيوسين، پر تون واقعي ياري جو وفادار آهين، جو اڄ دريا خان اسان جي سامهون بيٺو آهي. دريا خان، اڄ اسان تمام خوش آهيون، توکي پنهنجي وچ ۾ ڏسي. صادق، مون تي لڪي وار ڪيو نه. نه ته مڙس مئل کڻي آ. بهرحال اسان ڏاڍا خوش آهيون جو تون وري اسان جي سامهون آيو. يار جانزيب، گهڻائي تنهنجي پيء اسان تي وار ڪيا آهن، پر هاڻي تون ڏک نه ڪجان. توهان فڪر نه ڪيو سڄڻ، بابا ۽ چاچا کي مان پاڻ سمجهائي وٺندس. جانزيب، سٺو انهي ۾ ٿئي ته سمجهائي ڇڏين. ڀلا حاڪم، سلام ئي نٿو ڪرين؟ نٿو ڪيان سلام، منهنجي مرضي آ. ڪير ٿيندؤ توهان؟ ادا سلام نٿو ڪرين ته خير آ، پر وڙهين ڇا لاء ٿو يار؟ حاڪم، سلام جو جواب نٿو ڏين ته مڙئي خير آ. ٺيڪ آ، ٺيڪ آ. بس ڪر بس! ايترا چڪر مان توکي سمجهايو اٿم ته هن ڇوريء کي گهر کان ٻاهر نه ڪڍندي ڪر، پر تون مرين ڪونه ٿي. پٽ، ڇا ٿي پيو جي سسئي گهر کان ٻاهر وئي؟ ڳوٺ جون ٻيون ڇوڪريون به ته ٻاهر وينديون آهن. سسئي کي مان ئي موڪليو هو. ٻين ۾ ۽ مون ۾ فرق آهي امان. مون ۾ ايتري طاقت آهي جو مان پنهنجون عورتون پالي سگهان. تون چريو ٿي ويو آهين علي خان. ڳوٺ ۾ ڇوڪريون وتنديون ٻنين تي لابارا ڪنديون. انهن جا ڀائر ته تو چڙهندا آهن. شرم ڪونهي انهن مردن کي امان. انهن کي شرم ڪونهي. جيڪي پنهنجو ڪم ماين کان ٿا ڪرائن ۽ پاڻ پاڻ وڃي هوٽلن تي شاپرن کي پڪ ڏئي وڃي ٿا ويهي رهن. عورت گهر ۾ ئي سٺي لڳندي آهي. حق ۽ سچ چوڻ تي پابندي ناهي امان. پر منهنجي ڌيء ته ٻنيء تي ڪانه وئي آ. پوء به هن جي مٿان ايتري پابندي ڇو؟ ادا، آخر مون تي ايڏيون پابنديون ڇو؟ مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ منهنجو ڏوهه اهو آ جو مان نياڻي ٿي هن گهر ۾ پيدا ٿي آن. تنهنجو اهو ڏوهه جو تون نياڻي پيدا ڇو ٿئين؟ اسان توکي ڪٿي لڪائي ڪٿي لڪايون؟ جيڪڏهن تون پيدا نه ٿين ها ته اڄ اسان خوش زندگي گذاريون ها. ها ادا، توهان ٻئي خوش هجو ها. هونء به هونء به هن دور ۾ نياڻي ٻار بڻجي وئي آ. سسئي ڌي، مان تنهنجو همدرد آهيان ڌي. همدرد هجين ها نه ته منهنجو ليک ڪنهن اهڙي ماڻهو سان نه ڪرين ها، جنهن پنهنجي زال کي بيگناهه ماري ڇڏيو. بابا، شايد مون نياڻي کان وڌيڪ توکي پنهنجا پٽ پيارا آهن. سڄڻ، تون ۽ مهراڻ منهنجي ڳالهه مڃو، هروڀرو نقصان ۾ ويندؤ. آصف، تون پريشان نه ٿي. منهنجي يار مهراڻ کي ۽ مون کي ڪجهه ڪونه ٿيندو. باقي ڳوٺ مان وڏيرا شاهي ختم ڪنداسين. سڄڻ، اسان جي هڪ به ڳالهه ڪونه ٿو ٻڌي، ڇو؟ ڏاڍو ڏکيو ٿيندين سڄڻ، هو ظالم اٿئي. زليخا، ڏکيا ڪونه ٿينداسين ۽ ظلم کي ختم ڪنداسين. امن ٿيندو ۽ سڀ ماڻهو خوشيون ملهائيندا. جهانگير خان توهان ٻنهي کي جيئڻ ڪونه ڏيندو. هروڀرو ڀتين سان مٿو نه ٽڪرايو. مزو ته هاڻي ٿيندو آصف، جڏهن ڳوٺ مان وڏيري کي خوار ڪري ڪڍنداسين. توهان جي مرضي، هاڻي مان توهان کي ڪونه چوندس. زليخا! تون ڇو پريشان آهين؟ ها مان پريشان آهيان، پر تون ڇو ٿو پڇين؟ ڇا مطلب؟ سڄڻ، پڦي روز پئي ٿي ادا کي نياپا ڪري. زليخا، مون توکي چئي ڇڏيو نه، تون راهب سان شادي ڪري ڇڏ. سڄڻ، هي تون ڇا ٿو چوين؟ ها، ها هي مان ٿو چوان، تون بس شادي ڪري ڇڏ. ڇا تو منهنجي محبت کي وساري ڇڏيو؟ محبت؟ اسان جي محبت؟ ها زليخا، اسان جي محبت کي گهوٽو ڏئي ماري ڇڏ. ها خميسا خان، آهين ته وڏو ڏهيسر. علي خان، ڏي خبر، آهي تياري؟ ها يار خميسا، اصل ڌماڪو اهڙو ڪرڻو آ جو پوري دنيا ياد رکي. ها ها، ڇو نه لاڏا ڳائيندس مان پنهنجي پٽ جا، منهنجو سڪي لڌو ته ٻچو آهي. تون رڳو ٽرڙي ڪڪڙ وانگر ويٺو ٽپا ڏجين. بابا ڪمال خان، امان حور پري، اڃا منهنجي شادي ڪونه ٿي آ، توهان اڳ ۾ ئي لاڏا ويٺا چئو. اهي لاڏا چئي ته مون کي معنيٰ توهان پهرائي ٿا. سسئي جيڪڏهن محبت ۾ مري وياسين نه تو مٿان قربان. منهنجي حياتي به تو تي قربان. پونل، مان چاهيان ٿي ته منهنجي ڪري تنهنجي مٿان ڪا به تڪليف نه اچي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي مقدر ۾ پنهنجي.